به هلکفتا درباسبونا سالک د سرهاتنا هیزن پیشمرگه لکوبانی و بشتاربونا وان لگل هیزن یپک و برکان الفرات لدجی چکتارن داعشه پجیشک عزادین تمو کنگره که روشنموانی لدار خست و تیدا یکمین بیرانین آنی زمان دلخوشی با نزدیکبونی با هیزم می کردی و انشالله بردوام جی هاتو چونه هبیه و یادی یکمین سرکوتنا کوبانی 26 یکان از هیویدارم که هیزی پیشمرگه عمل در که ببینن و به هفدر چاوک و هم هات به هفدر شهر کرد هم به هفدر جی بیرانی که خوش بکن. هیزم پیشمرگه دی یکی هیوه 11 د سال 2014 در باسی کوبانی بون به هجمار 105 شروان و تاوی چک و جبل خانه لگل هیزن یپک و برکان الفرات مل به مل شر لدجی چک داره داعش بردوام کرن تاکو تمامی کوبانی ریزگار بو د 27 هیوه یکان د سال 2015 و پشت شر در باسی گندوار کوبانی بو نه شرکی دجوار با نه شرکی براستی جهان دا تایبت با تجاری و للدنیا دا دنگ بدد دا و او عالم الدنيا همو اعتراف برخوردن کوبانی ند کرد یعنی هیزم پیشمرگه 5 هیوان شر لدجی چکدار داعش لکوبانی بردوام کرن و د 28 هیوه چاران د سال 2015 کار خل کوبانی بداوی بون و او جاره کدیم و گریان هریما کردستانه لید بیرو باوریا خلک کوبانی دا نرخین گران هیشتن لکوبانی شروان یپکی و هیزن پیشمرگه مل بمل و دست به دست شرط کلن دجی تشتاین داعش یکتیا کاتبو آف کرن اواجی جی رحتی و جی سر بلندی هر یکی کرد بو هیویا زاروکی مبون انو یکتیا کوری آوا کرن د داویا کنگردا پجیش عزادین تمو راگهاند کو یک بونا لسر خاکینگاریا کوبانی چه بوی دبا بنگاهک بجی یک بونا هلوستا سیاسیا کردی سالا چونی وقت و روجه سدی حیشتیج باجار کوبانی دبن کنترول چکدارن داعش دابو لب برخوادانی هیزن یپکی و یپجی و آلیکاریا پیشمرگه کردستانه و بلا فروکه نفگرتن ناف دولتی کوبانی هات ریزگار کرن و بشک مزن جوالاتی کوبانی وگریان سرمال و ملک خواه بارامس کن آرتی کوبانی